جی، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ امید ہے جی سارے بھینا بھرا ٹھیک ٹھاک ہوسو، خوش باش ہوسو، اللہ تعالیٰ نے حفظ و امان وچ ہوسو، اپنی زندگی احسن انداز نال گزارنے ہوسو، اللہ تعالیٰ نے دتیاں نعمتاں نا شکر ادا کرنے ہوسو، مصیبت پریشانی صبر و تحمل کرنے ہوسو۔ جی، کشمیری ولاگر حاضر ہے ایک دفعہ پھر خوبصورت اور انتہائی خوبصورت جا ولاگ کیتا ہے کشمیری ولاگر نی طرفوں۔ میں سفیر احمد، ماڑے نال موجود ہے عرفان بھائی اور اسرار بھائی اساں کی جوائن کرسن۔ انشاءاللہ بعد۔ کیونکہ اج جلے آں اساں انہیں ایریے چ۔ بالکل۔ رمضان المبارک نا بابرکت مہینہ ہے اور بڑی ایک خوشی نی گل ہے کہ اج ایک اساں نا بڑا پروجیکٹ کمپلیٹ ہونے والا۔ پہلے تساں کی او دسنے آں۔ او پار تساں کی ایک عدد مسجد نظر آئی رہی ہوسی۔ ہاں، بالکل نیو رنگ ہویا۔ بالکل، ماشاءاللہ۔ اے جناب کافی ٹائم تو بنتی سی، لیکن اس نے کم ادھورا سا۔ تے سو تساں بھینا بھرا نے تعاون نال اس نا کم جائے نا ماشاءاللہ پایۂ تکمیل تک پہنچیا ہے۔ یہ گل ہے، اس نا اندرونی کم اس نے کافی عرصہ پہلے اساں کندے سن قالین۔ قالین کنی تے پھر اساں رکھی اوڑے سن، اولا چنگا کندا چاہی کندے سن کیونکہ سست پائی، قدرے سست پائی سی۔ چلو، اے ہے کہ تھوڑا جتنا جلدی ہوئی سکے اتنا بہتر ہونا ہے۔ تے بیسیکلی اسرار صاحب نے گرائیں مسجد سی، اس نا رنگ رہنا سا اور قالین رہنے سے، تے اے کچھ چیزاں ہے سن، سو مینار رہنے سے۔ بالکل۔ اور دسے سے شاہی مینار آندے سے۔ تے اے ہے کہ رمضان مبارک نے بابرکت مہینے وچ مکمل ہوئی گیا، باقاعدہ اتھا ہن پنج وقت نی نماز ہونی ہے، تراویح ہونی ہے۔ پہلے بھی ہونی سی، اے نہیں سی ہونی، لیکن اے ہے کہ تھوڑے جا نا حالت اس طرح نہیں سی۔ یعنی وہ صحیح نہیں سی، بالکل۔ کیونکہ کم ادھورا سا نا۔ الحمدللہ وہ کمپلیٹ ہویا ہے۔ اج آخی سکنے ہو کہ ایک طرح اس نا آفیشلی ایک افتتاح ہی آ۔ افتتاح بھی سمجھ سکنے۔ اور افطاری بھی آئی۔ بالکل۔ تے اسرار صاحب اس ویلے لگے ہوسن تیاری چ۔ تے افطاری تے تھی ہے، لیکن نال ہور بھی کچھ ہوسی ماڑے خیال وچ۔ انشاءاللہ۔ اساں کی جڑی تے مسجد بھی دسنے آں، جنہاں بندیاں ڈونیٹ کیتا سا، انہاں کی یقیناً انتظار بھی ہوسی ہے۔ بالکل یہ کہ اساں او تکاں، او چیز اللہ نا او گھر جس نے واسطے انہاں حصہ بایا آ۔ ماشاءاللہ۔ اسرار صاحب سے جوائن کری کنا اور آج تے واقعی قسم آج تے پتہ لگنا رمضان ہی رمضان ہے۔ یہ گل ہے، اس میں کوئی شک نہیں، ماشاءاللہ جی۔ تے واقعی اج بھی لگنا پیا رمضان کی پر میکی کور لگنا کہ ول نیندر کیتی نہیں اج۔ نہ، ہاں، کیتی۔ اے میکی پتہ ہے۔ اکھیاں تو کون جی؟ بھائی، میں جڑا ادھر لگا سا، سمجھ نہیں آیا تو میں تکیا نہیں نے۔ اس نا مطلب وہ بڑا اہتمام آنا جی۔ جگراتے نہیں ہو جاتے۔ اے؟ ذمہ داریاں سنبھالیاں ہوئیاں کتنیاں میں۔ اوئے ہوئے، کتنیاں سنبھالیاں ہونے؟ نکے کی سنبھالیا سا، ادھروں چاٹاں نا بندوبست کرنا پیا سا، کھڑی کیا۔ چلو بھینو۔ اے مسجد نی بیک سائیڈ آخی سکنے ہو۔ فرنٹ۔ ہاں، لیکن مینار ادھر ہے نا، اساں فرنٹ اسی آخنے آں نا۔ اے نیچے والا؟ چلو۔ چلو، چھوٹے موٹے۔ بالکل، بالکل، ٹھیک شفٹ ہے، A1 کری جناب۔ ماشاءاللہ۔ ماشاءاللہ بھینو تے بھراؤ، اے مسجد نی فرنٹ سائیڈ، کیونکہ اس نے اس سائیڈ ہے مینار۔ الحمدللہ جی، اللہ نا شکر ہے، سارا رنگ کمپلیٹ ہوئی گیا۔ تے اچھا، ویڈیو نی وساطت نال سارے بھیناں بھراواں نا شکریہ بھی ادا کرنا ہے، اپنے پورے محلے نی طرفوں، ماڑی طرفوں، کہ جنہاں بہت سارا تعاون کیتا، جس نی وجہ تو یہ مسجد ماشاءاللہ اج کمپلیٹ ہوئی ہے۔ بالکل۔ بس ایک آدھ دن نا کم کوئی رہنا پیا۔ کتنے دناں رنگ سارا کمپلیٹ ہویا؟ 10 تو 11 دن لگے۔ ماشاءاللہ۔ سارے نا بہت بہت شکریہ جنہاں اتنا تعاون کیتا۔ اللہ تعالیٰ سارے جزا دے جی، جزا۔ بالکل۔ اللہ تعالیٰ جڑا بھی انہاں دتا اپنی بارگاہ وچ قبول منظور فرمائے۔ تے اندر بھی ہن میں آنا جلاں۔ اندروں ہی تکنا کیا کچھ معاملات ہے۔ افطاری آئی؟ تساں، ہاں، افطاری ہے، تساں ہن جاؤ اندر والا سارا سیٹ اپ۔ اچھا۔ میں پھر افطاری نا سامان آؤ۔ ٹھیک۔ افطاری ہے؟ ہاں، افطاری ہے نا بابے۔ وہ تو تھی ہے، مطلب افطاری ہی ہے۔ یہ بڑا افطاری ہی ہے۔ بابے، نہ، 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 کیا کرنے، تساں تے روٹی نا بندوبست ہے، بس۔ روٹی نہ بابے کھانے، چاٹ شاٹ۔ نہ، نہ، میں روٹی نا بندوبست کیتا۔ چاٹ کینسل ہوئی گئی؟ نہ، نہ، کھادی جس۔ نہ، چاٹ کینسل ہوئی گئی؟ نہ، چاٹ بھی تھی۔ بھائی، چاٹ کیا؟ نہ، جے روٹی نا بندوبست کیتا وا، روٹی نہ کھاسو تے جرمانہ بھرسو۔ اے صاف گل ہے۔ پیٹا بنی لگی۔ پیٹا بنی، پیٹا وچ بھائی تے بھیا جیسا مرضی۔ جڑا کوٹلی تو کھادے تے حالی افطاری جے اوہا جا حال ہویا نا، تے راتی روٹی کھانی نہیں۔ ہن ماڑا بھی نہ۔ ہاں، چلو، جلے اندر۔ جو مدینے کی بات ہوتی ہے، اس تڑپ میں ہی دن گزرتا ہے، اس تڑپ میں ہی رات ہوتی ہے۔ دل یہ بس آپ کا ہی ڈیرا ہے، آپ بن دل میں میرے کوئی نہیں۔ دل یہ بس آپ کا ہی ڈیرا ہے، آپ بن دل میں میرے کوئی نہیں۔ نعت پڑھتا ہوں آپ کی ہر پل، نعت پڑھتا ہوں آپ کی ہر پل۔ ایسی عادت بنی ہوئی میری، ایسی عادت بنی ہوئی میری۔ جب خاموش لب یہ ہوتے ہیں، دل میں اس پل بھی نعت۔ کتنی افطاری؟ بہت ہی ہے، بے شمار ہی۔ جی، السلام علیکم۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ الحمدللہ، مسجد نے اندر آئی چکے ہیں۔ ماشاءاللہ۔ اور اندر جتنی باہروں تکی تاں خوشی ہوئی سی، اتنی ہی زیادہ خوشی اندروں بھی تکی تاں ہوئی ہے۔ اچھا رنگ کمبینیشن۔ اور کلر کمبینیشن واقعی پسند آیا۔ یقیناً تساں ساریاں کی پسند ایسی ہے اور یونیک قسم نا آیا، خاص کر جڑا اندر آیا رنگ۔ سو ماشاءاللہ۔ باقی اے قالین، اے جڑے اساں کافی عرصہ پہلے گھندے سن۔ لینا تے نہیں؟ لینا تے نہیں میں؟ پینٹ ہاں۔ ماشاءاللہ جی، کرنے والے نی کاریگری بہت نائس۔ سو ہن رہی گیا، اے دو الماریاں رہی گئیاں۔ اے لگسن اگے انشاءاللہ تے پھر آلموسٹ مکمل ہوئی جاسی ہے۔ اور سارا ہی تقریباً اتھے کم کمپلیٹ ہے۔ دروازیاں، دروازے، سارا کچھ ہے۔ رنگ روغن بڑا زبردست۔ بس میرے ساتھ ساتھ ہوتی ہے آپ کی یاد ہر گھڑی شاہد، بس میرے ساتھ ساتھ ہوتی ہے۔ اس تڑپ میں ہی دن گزرتا ہے، اس تڑپ میں ہی رات ہوتی ہے۔ وہ خالی افطاری ہے؟ نہیں، یہ ادھا بندوبست آ۔ جی۔ ادھا، گھر والے پاسے نظام آ، او تے الگ۔ یہ کیا کرنے ہو اسرار صاحب، چکھنے ہو؟ میں تے چمچ ادھروں اچھنی تکی، تساں آلی سائیڈ۔ چکھی سکنے نا۔ تو کون تھوڑا جہا۔ کیاں دہی پانے ہو؟ تھوڑا جہا، کیا نام ہے، مرچی لگنا سا تیز ہوئی گئی۔ پتہ تے کیا؟ یہ بہت سیانے۔ یہ؟ تیز بھائی۔ گھٹ کھان۔ گھٹ کھان۔ لیکن اتنی کیا کر سکنے؟ زیادہ ہوئی تو تھوڑی کھا سکتے۔ اس تڑپ میں ہی رات ہوتی ہے۔ دل تڑپتا ہے دید کی خاطر، جب مدینے کی۔ بسم الله الرحمن الرحيم. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. اللهم ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. وقنا عذاب القبر، وقنا عذاب الحشر، وقنا عذاب القبر، وقنا عذاب الميزان. اللهم ربنا أفرغ علينا صبرا وثبت. اللهم ربنا أفرغ علينا نورنا واغفر لنا واغفر لنا إنك على كل شيء قدير. رب اغفر لي ولوالدي ولمن دخل بيتي مؤمنا وللمؤمنين والمؤمنات. الله خير حافظا وهو أرحم الراحمين. الله خير حافظا وهو أرحم الراحمين. سلام قولا من رب رحيم. سلام قولا من رب رحيم. حسبنا الله ونعم المولى ونعم النصير. اللهم ربنا أفرغ علينا صبرا وثبت أقدامنا. بات ہوتی ہے، اس تڑپ میں ہی دن گزرتا ہے، اس تڑپ۔ حي على الفلاح، حي على الفلاح. قد قامت. الله أكبر. جی ماڑے بھیناں تے ماڑے بھراؤ، الحمدللہ، مسجد نے اندر اساں اپنی پہلی نماز ادا کیتی اور نماز تو بعد ہن اگلا کم آ چاٹ، اس نی تقسیم ہون جا رہی ہے، پلیٹاں وچ بانے پے، اس تو بعد پھر ساریاں کی انشاءاللہ سرو کیتا جاسی ہے۔ میرے آقا کرو نگاہ کرم، میری جھولی بھرے مرادوں سے، میری جھولی بھرے مرادوں سے، میرے داتا کرو نگاہ کرم، میرے داتا کرو نگاہ کرم۔ ہجر طیبہ میں دل تڑپتا ہے، آنکھ۔ جی ماڑی بھیناں تے ماڑے بھراؤ، الحمدللہ افطاری ہو رہی ہے، تگڑی افطاری۔ نال چاٹ۔ جزاک اللہ جی، اللہ تعالیٰ جی۔ تے ہن اے ہے کہ کھانے نا بھی بندوبست ہے۔ تے اصلی اے تھوڑا پتہ ہونا تھا، اساں کوئی ہور سجا کھبا کو مارا ہے نا۔ کھانے نا میں سوچا کتنی دیر پہلے بائی ہوئی سی، او سجا کھبا کا مارا۔ اصلی جسلے بائی نا، اولے بہت لیٹ ہوئی چکیا سا۔ اولے اساں دماغ اچ بنائی چکے ساں کہ اساں چاٹ کھانی ہے۔ میں چاٹ تے کھادی، لیکن میں پکوڑا ایک نہیں۔ پکوڑا میں بھی ایک ہی کھادا ہے۔ پتہ اگلا جرمانہ دیسنا۔ یہ سو ہے کہ ہن جلنے ہاں۔ اندر بہنے آں، کیونکہ وقت محدود ہے، مغرب عشاء تھوڑا جہا ٹائم ہونا ہے، کھانا کھانے آں، تے اس تو بعد پھر انشاءاللہ نماز ادا۔ تساں حیران کافی دفعہ تکی ہوسی ہے، حیران ساڑی ملاقات بھی کروائی ہوسی ہے۔ اج تساں کی ارحم نال ملانے آں، تساں کی مزید ثبوت لبھی جائے، اسرار صاحب دو بچیاں نے باپ ہے۔ مہربانی بھاوے۔ میں بانا نا لوکاں کی جی، جی، جی۔ السلام علیکم۔ سر درد تک نہیں رہتا۔ السلام علیکم۔ اوئے، چاچو، چاچو۔ ابا ادھر نہیں نا، ادھر تک نا۔ اے، تکیا نہیں، تکیا اس۔ میں لگنا ڈرنا تھوڑی مچھاں تو بھائی۔ ہاں۔ مچھاں لوائی اڑو۔ ڈرنا ہونا تو اچھنا ہی نہیں سکو ماڑے۔ اے اسرار صاحب دو ہتھ اگے ہوسی ہے دوستا۔ اے اگے ہوسی ہے۔ جی؟ جیڑی گھور بانا پیا نا، شریف لگنا ہے۔ نہ، غصے والا لگنا ویسے۔ جی؟ جی؟ او میں نے آپ نے کیمرہ میں جگہ دسیا۔ چلو، آپ دا کیمرہ بھی اساں پتہ لگا نا، اگلی ویڈیو کھلیاں تساں بھائی اٹھساں۔ یا ادھر کوئی سلام دعا کوئی نہیں ادھر۔ سلام لو۔ السلام علیکم۔ ہائے۔ السلام علیکم۔ پتر ہن جیلے سکول آئے، پھر میں بھی نہ سلام کینا۔ آئی گئی، آئی گئی۔ جی؟ اے بھی نکی، اے جا سکول نہیں آیا۔ نکا نکی ہے؟ نکی ہے، اے دو نکی ہے، اے تو پوترے نہیں آنا۔ اچھا، اچھا، اچھا۔ ٹھیک ہے۔ ٹھیک ہو گیا۔ ارحم کدھر ہے وہ؟ ارحم کدھر ہے؟ ارحم کدھر ہے بتاؤ نا۔ وہ یہ سامنے۔ واہ۔ روزہ نہیں رکھیا تیری۔ غصے ہی لگنی ہے میکی۔ اچھو، اچھو، اچھو حضرت۔ او آئی جاؤ جی۔ نہ، تساں تراویح نہیں پڑھنی؟ تراویح نہیں پڑھنی؟ یہ ٹائم آ، دو شفٹاں لائیاں، تراویح نکلی جاسی۔ آئی جاؤ، آئی جاؤ۔ اچھو۔ بسم اللہ الرحمن الرحیم۔ سبحان اللہ، ماشاءاللہ۔ ہن کھانا کھانے آں جی، اس تو بعد پھر انشاءاللہ تساں ملنے آں۔ کھانا کھائی کندا آ۔ ہن جلے آں اساں عبادت کرنی۔ ورزش بھی ہے، عبادت بھی ہے، اور کیا پتہ کیا کہ اساں کھانا اتنا کھائی ہونے آں افطاری چ کہ مڑی تراویح برابر آئی جانی، اس طرح مریا کہ چلو لیکن تھوڑا ایک اور بھی چیز سی، جی، جی۔ جے کھانا تراویح پڑھو تو ہضم جلدی ہو جانا۔ ہاں۔ اور لبھی جاسی پاپے، کوئی اتنی نہیں لبھن لا۔ آ لو، ٹھیک ہے۔ اصل یہ جی کوئی گل بھائی ہونا سا نا اپنا دل بس کری جانا آ۔ جلا اگلا ہم ہی بھری جانا نا فٹو فٹ، پھر اساں آنے آں، چلو رہندے ہو جی۔ ٹورا ختم ہو جانا۔ ہاں۔ گلا نا۔ ہاں۔ گل یہ ہے، آ رہے ہو۔ نہیں۔ باہر ہو تو ویسے پتہ میں بھی اس آیا گلا جی جی نہ کریا کرو، گل بدھنی نہیں کیا۔ نہ کریا کرو۔ بالکل چلو ایک موقع آ گیا، گل بدھایا۔ نہ، نہ، کوئی مسئلہ۔ سو انہیں کہ آہستہ آہستہ جائی رہے ہیں مسجد کی طرف۔ اچھا۔ اس مسجد دی نویں تعمیر رنگ روغن تو بعد پہلی نماز بھی ادا ہوئی، جتھے تراویح بھی ادا کرساں اساں۔ تساں تے ساریاں اتھے بے شک بنا جی، اساں ایک پہلی دفعہ کٹھے تراویح پڑھنا۔ ہاں، بالکل۔ تراویح بھی بلکہ اساں پہلی دفعہ پڑھنا کٹھے۔ تو چلو، ہن جڑے تراویح ادا کرنے آں، اس تو بعد پھر انشاءاللہ تراویح پڑھی تے تساں کی ملنے آں۔ ایسی عادت بنی ہوئی میری، ایسی عادت بنی ہوئی میری، جب خاموش لب یہ ہوتے ہیں، دل میں اس تراویح ادا کری گھندی ہے۔ تے ہن اے کہ گھرے نا ارادہ آ۔ جزاک اللہ واپس۔ کیا کہ میں بھی پڑھی نا۔ جی؟ میں بھی پڑھی۔ اے عرفان صاحب بھی پڑھی نے جی۔ ہاں جی۔ ہن جلا گھر؟ ہن گھر جلے ہاں۔ پاپے نا بہت بہت شکریہ۔ شکریہ میں نا کہ تساں نا کہ جنہاں افطاری نا بندوبست کیتا، اور تکنے والے نا شکریہ، جنہاں اتنی ہیلپ کیتی اور مسجد جڑی ہے مکمل ہوئی ہے۔ پھر مسجد ویسے ہی بابرکت مہینہ ہے، دعا قبول ہونی ہے۔ اساں تساں سارے واسطے دعا کرنے، اللہ تعالیٰ تساں دتا قبول کرے۔ تساں ساڑے واسطے بھی کرو۔ ہاں۔ اور جس بھی نیت نال تساں دتا یا چاہے کسے مرحومین نے ایصال ثواب واسطے یا جڑی بھی تساں نی نیت سی، اللہ تعالیٰ او نیت جڑی تساں نی او بہتر جانے ہن، اللہ تعالیٰ قبول کرن۔ آمین، ثم آمین۔ تے ہن ولاگ نا اینڈ کرنے ہیں، انشاءاللہ نیکسٹ ویڈیو ملساں۔ تب تک اپنے تے اپنے پیاریاں نا بہت سارا خیال رکھیا، دعاواں وچ یاد رکھیا۔ فی امان اللہ۔